زينا بزرزر መንግስቲ ብነፃነት ጸግቲ ማይ ዝዓደሎም 38 ወነንቲ ጀራዲን ዞባ ድባርባር ንብርኩት ምህርቲ ኣበርቲዖም ከም ዝሰርሑ ገሊጾም አቶ ግርማይ ዝራጽየን እቲ ዝተዋሃቦም መሳርሒ ብዝኽነት ማይን ነዳድን ኣብ ምውጋድ ኣበርክቶ ከም ዘለዎ ብምጥቃስ ብዝተገብረሎም ደገፍ ጻዕሮም ብምሕያል ኣፍራይነቶም ከም ዘብሉ ኣረጋጊጹ لعلي 10 هكتار زلمع زلو هاتو هايل سلاسي صفات لاب بقدو نزدوها بو زمناو مسارحي حرشا تطغيمو بوحد ماي زحشم هرتن محفاسي نطف كم زلو تغيسو وحسنت مقبي كبابيو من كينون نمرقاقاس بوهدتي سرحو كم زلو حبيروم حلافي چنفر منيسر حرشا بنو زوبا دوباروا هاتو دبسي هابت مريم دما ابتنو زوبا شوعة 243 المعت جرادين كم زلو بمتكاس مروز سرناي نززرون نخالوت زوات ممزنيتاتن زمالون 38 حارستوت زمناو نتسقتي مايشان بقوتات كم تعدل بريوم አቶ ደበሳይ ሞዳታ ቶም ሓረስቶት ብስተዓደለው መሳርሕን ምሩጽ ዘርእን ብርኩት ምህርቲ ብምፍራይ ኣብ ምርግጋጽ ውሕስነት መግቢ እጃሞም ከበርክቱ ትጽቢት ከም ዝግበር ኣመልኪቶም